وصلی علی المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین الصلاة والسلام علی سید محبوب رب العالمین الصلاة والسلام علی سید اشرف الانبیاء والمرسلین وعلى آلك وصحابك سيدي يا محمد رسول الله صلى الله عليه وآله وصحابه وبارك وسلم. قال الله تبارك وتعالى في كلامه المجيد والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. صدق الله النبي الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. عزیزان محترم، دعا ہے کہ اللہ وحدہ لا شریک، اللہ جل جلالہ و من والہ آپ تمام حضرات کا رات کی اس پہر محفل ذکر مصطفیٰ میں تشریف لانے